بشنو چون حکایت میکند و از جداگی ها شکایت میکند. چند نامه‌ای که اومده بود خصوصا برای من هم عجیب بود. طالع‌نامه است، گروسکوپ. بعدا نفرها رو میبینیم آنقدر توجه دارد، آنقدر اعتقاد دارد، در حیرت میمانیم. هنگامی صحبت پیش از همه اول از تو میپرسد که روزی تولدت کی است؟ سنه میپرسد تو چی هستی، اسکارپیون است یا چیزی دیگر؟ من حیران میشدم. در اصل در ما مردم تاجیک این چیز نبود. نو پیدا شد، نو بین جوانان. وقتی که تلویزیون ماندم بعد گفت فلانی ها شما امروز از خانه بیرون نبراید، شما رو این انتظار است، تو باید این روز این کنی. فراموش نسازید هیچ کس در دنیا گفته نمیتواند چی میشود. هر چی که شد گفته میتواند، هر چی که گذشت میتواند، اما هر چی ما را انتظار است کسی گفته نمیتواند. با باوری کامل وقتی ما تکیه به خدا کردیم دیگر چی از این از ستاره ها میپرسیم و یک پرچه از یادم ستاره ها گفتن، ستاره ها گفتن شما امروز توتان خیره می شود، ستاره ها گفتن که شما از خانه بیرون نبرید، ستاره ها گفتن که امروز شما باید معامله زشت. شما باور دارید که به همون چیز شما داده می شوید. بیهوده گپ نمیزنم، اثبات دارم، دلیل دارم. اعتقاد بسیار چیزی نازک است. به هر چی که اعتقاد کردید همون گونه می شود. دوره های ابو علی ابن سینا با یک طبیب دیگر، طبیب خارج اروپا، یعنی یکی از زیمه برابر او بود، بحث می شود که زهری که تأثیرش بلندتر است، زهر. بعد به خلاصه می گویند که ابو علی ابن سینا او میگوید که من زهر آماده میکنم، از زهر یکدیگر میچشانیم. وقتی آماده میکند میآید میگوید که سینا را تو اول زهر من را بچش. سینا راضی میشود، میگوید من اول، اما من شرطی دارم. چگونه شرط؟ بعد از که زهر من را خوردی نزد 20 شاگردی من میروی. راضی میشود، زهر او را میخورد. یگانه چیزی که از سینا باقی مانده است انا همین شیر، جرغاد، اینها زهر را میکشد. اون در بیمارخانه ها بینید کوزه ای که هست، رمزی ما رمزی سینا است. در جهان مدیسینا میگن، تاجیکی است این کلمه، مدیسینا، مدد سینا. هر کجا که است مدیسینا استفاده میبرند. مدیسینا معنیش مدد سینا است. خلاص با کوزه های شیر و جرغات علاج کرده، تاثیر زهر را پس کرده، از حالت میبراید طول 1 هفته و 2 هفته. نوبت او میآید آب تازه میدهد. او نمیدانست. ابو علی ابن سینا یک کم آب میدهد، میگد این زهر من است. چون او خبردار نبود مینوشد. نزد این شاگردش میرود میگوید که رنگ هایت کنده است. نزد این میرود میگوید که موی سرت ریخته ایستاده است. نزد این میرود چرا این گونه، همین گونه در نزد نمیدونم 11 یا 12 جان به حق میسپرد، میمیرد از همون وهم و چون خود را با همین گونه آماده کرد. حجوینگارها بیهوده نکردند که 3-4 طلبه شوخ مصلحت میکنند، میگویند که بیا استاد درآید، میگیم که استاد تینجی است. دیده ایستادیم وقتی که استاد میدراید شاگردها میدارند میگن معلم تینجی است، رنگهایتان کنده است. دومش میدارد میگوید که معلم تینجی است، این قدر ناتوب هستید. سوم و چهارم معلم در فکر میفروید، معلمی که صحت بود، فکر کنان خانه میرود، همین در را زنک میکشاید، زنک میگوید که ها مردک تینجی است، میگوید که میافتد. تا همون جا که رفت از فکر همین گونه شد. صدها دلیل و دیگر چیزها هست. با این خاطر دوستانم، خواهرکان عزیز و دوستانی که با این چیزها باور دارند، با این چیز این قدر دل داده نشوید.
зиндагии худро ба ӯ омода накунед. инженери мо ва шумо парвардигор аст, такя ба парвардигор кунед. ҳар чӣ ҳаст, ҳар рӯзе ҳаст, рӯзи худо ҳаст. ҳамин гуна гӯед, ҳар рӯзе ки меояд рӯзи худо аст. мо қабулаш мекунем. ҳамин ҳазорҳо китоб мехонем, қиссаҳо, ягон бузургеро надидем ки дар роҳат бошад. ҳама дар зери шиканҷаву азобу дар мусибатҳо буданд. шумо ҳам омода бошед. зиндагӣ ё баъдан замонавӣ комфортро дӯст надоред. худованд ки бандаашро дӯст медорад, ба сараш ҳазор мусибатҳо. ҳоло камакак як душвориҳо мешавад, баъд мегӯянд ки ман гуфта будам мешавад. ҷош биёд парвардигор ҳамин гуна мекунад ки мешавад. то ки санҷишаш ки эътиқодат чӣ гуна мешавад. хоҳиш мекунам ки ба ин чизҳо камакак эътиқод накунед. чун ростӣ дурӯғ аст. равед аз ман напурсед. аз ҳар кадоме ки шумо эътиқод доред, бовараш доред, пурсед. охир боз мегӯям, ҳар чӣ ки интизор аст касе гуфта наметавонад, аммо ҳар чӣ ки гузашт ӯро гуфта метавонанд. ба ҳамаи шумо барори корро таманно дорам. умедворам ки маро дуруст мефаҳмед. худоҳофиз, то барномаи дигар. худро эҳтиёт кунед.